بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. كما وعدتكم اليوم إن شاء الله راح نبدأ المراجعة للسنوات الرابعة متوسط تحضيرا لامتحان شهادة التعليم متوسط اختبار في مادة اللغة الفرنسية. هذا سيتان سوجي جبته تاع دورة 2020 تاع العام الماضي. راكم تشوفوا المدة هي ساعتين. نشوفوا دروك لو تكست اي سي اون سورتي، وإذا خرجنا سيي. Nadir était un petit garçon qui passait le plus clair de son temps à jouer sur sa tablette. هذا نادر هو الطفل الصغير كان معظم وقته يفوته يلعب في الطابلت تاعه. Ses parents lui répétaient que c'était dangereux pour sa santé de rester si longtemps face à cet écran. والديه واش كانوا دائما مرارا وتكرارا يقولها بلي يا ودي هذا امر خطير على الصحه ويضرها الامر تاع انك تبقى دائما مقابل ليكرون، يعني الشاشه تاع هذيك الطابلت. مي il ne les écoutait pas، هو ما كانش يسمع لهم. un jour، ذات يوم، son père eut une idée géniale. واحد النهار باه جاته واحد الفكره رائعه. واش هي؟ il prit une canne à pêche، رفد باه جاب معاه une canne à pêche لهذيك العصا تاع الصيد، un ballon كرة، ان سيرف فولون هذيك الطائرة اللي تطير، ان فيلو دراجة، اي لوي دوموند وطلب منه كو veux-tu que nous fassions aujourd'hui؟ قال له واش باغينا نديرو اليوم؟ tu as le choix entre، عندك الاختيار بين aller pêcher تروح تصيد، jouer au ballon لعب بالون، au cerf volant ولا هذيك الطيارة اللي تطير، ou faire une course à vélo ولا دير سباق بالدراجة. tu vas voir que je suis le meilleur. وزاد قال له وراح تشوف بلي انا راح نكون لو meilleur، يعني راح نلعب انا وياك نديرو هاد الاشياء. il laissa à son fils le temps de réfléchir puis reprit. il هنا تعود على لو بير الاب، خلى له الوقت باش يخمم ومن بعد زاد كمل. si après tout tu tiens à tomber malade، قال له الا كان كاع بعد الشيء وراك تحوس تطيح مريض، reste avec ta tablette، قال له اقعد مع الطابلت تاعك. plus tard tu auras des problèmes، قال له على ما جاي راح يجوك مشاكل. واش هي هذه المشاكل؟ des problèmes de vue et des maux de tête، قال له مشاكل تاع البصر يضعف والآلام في الراس. je connais beaucoup de garçons de ton âge، قال له نعرف بزاف الأولاد في سنك qui souffrent de ces maladies، اللي راهم يعانوا من هذه الأمراض. واش هما لي مالادي؟ اللي هما problème de vue et des maux de tête. ça y est. tu peux consacrer un temps raisonnable au jeu sur ta tablette، قالت تنجم يعني تخصص وقت يعني معقول باش تلعب في الطابلت تاعك، مي با دي زور، ولكن موش كاع سوايع وانت تلعب فيها. il faut sortir، يجب ان تخرج، الى تخرج t'amuser et faire du sport، قال هذه الى تمشي تمرح يعني كيما نقولوا حنا تفوج على روحك et faire du sport ودير رياضه. c'est le meilleur moyen de rester en bonne santé، قال هذا افضل وسيله باش تبقى بصحه جيده. alors fiston، اذا يا ولدي، on prend la voiture، قال نمشوا صاي نركبوا في اللوطو، on ne sera que toi et moi sur la grande plage، قال راح نكون غير انا وانت في لا بلاج هذيك الكبيره. qu'en dis-tu؟ قال واش رايك، واش راك تقول؟ هنا راكم تشوفوا هذا ديالوغ، هذا ديالوغ حوار، راكم تشوفوا تيغي. هنا راه نادر يتكلم. بابا جو كخوا كو tu n'es pas le meilleur، قال بابا انا نظن بلي ماكش انت لو ميور، ماكش انت المخير. je vais gagner au ballon، قال راح نربح في البالون، au cerf volant، au vélo، et peut-être même que je pêcherai plus de poissons que toi. هنايا راكم تشوفوا كيفاش قبل التحدي الابن، شوف الطريقه اللي كسب بها الاب ابنه، ان الابن قال له صاي انا راح نربح كاع في هذه الامور اللي هضرت عليها. et là tu verras c'est moi le meilleur، قال له هنا راح تشوف بلي انا الميور، انا الافضل. دوك هنا مون فيس، يعني راه يهضر الاب. مون فيس ليسونسيال، قال المهم يا ولدي، المهم سي دو بروفيتي دو نوتر جورني، قال المهم اننا نستغلوا اليوم نتاعنا. sortons ensemble، respirer l'air marin، قال نخرجوا مع بعض نستنشقوا الهواء تاع البحر. jouer au ballon، نلعبوا البالون. et je te promets
que nous le ferons le plus souvent. قالها سينوعدك ثاني غالبا يعني نحضر نديرو كيما هكا. Depuis, منذ ذلك الحين, le petit Nadir ne joua que rarement sur son écran. قال له من ذاك الحين ولا نادر يلعب يعني نادرا يقابل الشاشة تاع الطابلت تاعه ويلعب. Il sortait souvent avec ses parents. كان دائما غالبا ما يخرج مع الأبوين تاعه. Il découvrait alors la beauté de la nature et le monde autour de lui. هنا وين عاد اكتشف الجمال نتاع الطبيعة والعالم المحيط به. C'est ainsi qu'il comprit que la vraie vie هكا عاد باللي فهم بالحياة الحقيقية. واش هي الحياة الحقيقية؟ se trouvait finalement à l'extérieur de sa tablette. الحياة الحقيقية موجودة أخيرا في خارج التابلت. كاين اللي راه يحسب كاع هذيك مواد التواصل اللي راها كاينة باللي هي العالم الحقيقي اللي يفوش فيه، ولكن هذا اكتشفها باللي هي خارج التابلت تاعه. لا سورس هنا واش عندنا؟ دابخي باهية راشدي، عندنا عثمان وجيت لي بيل زيستوار دو باهية غاسبا إديسيون. نفوتو مباشرة لي كيستيون. سايي نبدو compréhension de l'écrit. فهم. Recopie la bonne réponse. هنا عندنا c'est une question QCM. chez QCM يعني choix multiple تاع اختيار. D'après ce texte يعني هذا النص يعني هذا النص هو اللي راه فيه Nadir passer la majeure partie de son temps à عندنا A réviser ses leçons, B jouer sur sa tablette, C pratiquer son sport. كي نجيو نشوفوا هنايا واش راه عندنا هنايا qui passait le plus clair de son temps à jouer sur sa tablette. هي jouer sur sa tablette. Donc هنا وين هو الخيار اللي يجي؟ c'est la réponse هذه B jouer sur sa tablette. هنا التلميذ راح يدي نصف نقطة إلا جاوب هكا. 2 ثاني على نصف. Ce texte est de type A descriptif à visée argumentative, explicatif à visée argumentative ولا narratif à visée argumentative. هنا كيفاش نديرو نعرفو؟ نجيو نشوفو هنا راه عندنا regardez les indicateurs logiques عندنا هنا c'est l'introduction بعد عندي un jour هنا راه يبدا regardez les événements وعندي depuis هادو زوج هادو un jour les articulateurs logiques هادو تاع un jour و depuis هادو زوج يحدوا لي باللي le texte c'est à visée narrative pardon c'est le type narratif à visée argumentative يعني هذا. alors التلميذ كي يخير هذا راح يدي نصف العلم نصف نقطة. 3 que proposa le père à son fils. قال لك واش اقترح الأب على ابنه نادير pour qu'il ne joue pas trop sur sa tablette. هذه على نقطة. صاي واش اقترح عليه راح نشوفها في لو تكست. alors هذه معظم الاقتراحات. regardez tu as le choix entre قال عندك الاختيار بين aller pêcher jouer au ballon ولا au cerf volant. هنا jouer صاي au cerf volant ou faire une course à vélo. faire une course à vélo. هذه كاع دي بروبوزيسيون تاع الاب. نزيدو ثاني هذه sortons ensemble. هنا نقولو le père propose à son fils de sortir, respirer l'air marin تنفسوا الهواء البحر. هذه jouer au ballon صاي ديجا درناه. كاع هذو سي دي بروبوزيسيون يعني اللي كي يديرهم التلميذ راح يدي ان بوان. عندنا نيميرو 4 تاع répond par vrai ou faux 2 points كل وحده على 4 نقطة. Le petit Nadir aimait jouer sur son micro portable. هنايا نديرو faux علاه باسكو هو aimait jouer sur sa tablette. donc هنا نديرو faux. Les parents répétaient à leur fils que la tablette n'était pas dangereuse. c'est faux. هي la tablette واش قالوا له c'est elle est dangereuse ماهيش pas dangereuse. Un jour le père promit à Nadir de sortir souvent ensemble. هذه c'est vrai بلي هو عندها باش يخرجوا مع بعض بزاف يعني souvent غالبا. Rester longtemps en face de l'écran et sans danger sur la santé. c'est faux علاه باسكو rester longtemps face à l'écran c'est dangereux pour la santé. c'est un grand danger. هذا هو faux vrai faux. Relève dans le texte un argument du père
pour convaincre Nadir de rester en bonne santé. هذه راها على نقطة كامل. قال لك un argument du père. هنا اللي غنجبدو من التكست un argument. هادو كاع اللي راني درتهم sur ligne rose هادو des arguments. شوفوا si après tout tu tiens à tomber malade reste avec ta tablette. هذه الأولى. Ça y est, plus tard tu auras des problèmes de vue et des maux de tête. Je connais beaucoup de garçons de ton âge qui souffrent de ces maladies. Même il faut sortir, ça y est, t'amuser et faire du sport, c'est le meilleur moyen de rester en bonne santé. Donc, c'est des arguments. Il faut toujours la 6e question. À partir du texte, Damon, classe les expressions suivantes dans la colonne qui convient. On est sur 2 points. On a 4, donc le sur un demi-point. La beauté de la nature, j'aime الطبيعة, les problèmes de vue, مشاكل البصر, la vraie vie, الحياة الحقيقية, les maux de tête, ألم الرأس. عندي utilisation abusive de la tablette, يعني الاستعمال المبالغ فيه في التابلت، وهنا utilisation raisonnable de la tablette. هنا استعمال التابلت بطريقة عقلانية. دونك لا بوتي دو لا ناتور هذه رايحين نرقمهم هكا باش نختصروا الكتابة هنايا. Alors, la beauté de la nature, اللي درتها numéro 1 هذه تجيني في utilisation raisonnable de la tablette. نكتبها هنا نكتبها بطبيعة الحال التلميذ راح يكتبها كاع كاملة كما راه. صايي لي بروبليم دو فيو مشاكل البصر تجي ابيوزيف. alors 2 راح تجيني هنا. صايي 3 la vraie vie هنا 3 raisonnable. وعندي 4 les maux de tête الم الرأس تجي هنا. هذا هو mais la 6e consigne. 7. Relève dans le texte 2 mots de même famille que jouer, malade. Les mots de même famille. راح نشوفوا واش كاين. فيما يخص الأول عندي je, joua. هذو هما les 2 mots de même famille que jouer. Ça y est. أما alors jouer عندها je ولا joua. donc نشوفوا malade. alors واش لقينا مالادي هاي وين نص نقطة على واحد في هادو ونص الآخر على مالادي. صايي نروحو لا 8e question. Le père était inquiet. Nadir passait trop de temps sur sa tablette. هنا راه بيناتهم سلاش. شوفوا هادو 2 phrases. relis les 2 phrases. ربط بين هاد 2 جمل. قالك ربط بيناتهم. صايي سي دوسو اللي راهم هنايا. de manière à exprimer باش تعبر لنا الخطرة الأولى un rapport de cause اللي يجيني un rapport de cause تاع السببية. صحيح. ب un rapport de conséquence تاع النتيجة. هذه على نقطة وهذه على نقطة. alors شوفوا معايا مليح هنايا le père était inquiet هذه la première phrase شوف داير عندها un وهذا سلاش وهذا la deuxième phrase chez Nadir passer trop de temps sur sa tablette. رايحين نشوفوا le rapport de cause. Le rapport de cause نستعملوا فيه car et parce que هذو زوج. دونك شوفوا معايا مليح واش راني درت. هي car ولا parce que يعني التلميذ راح يخير وحده فيهم. قبلها نديروا لا بروميير فراز واش نديروا le père était inquiet هنا car ومن بعد نزيدوا Nadir passait trop de temps sur sa tablette. هذه الاولى ولا le père était inquiet parce que Nadir passait le temps sur sa tablette. هذا فيما يخص لو رابور دو كوز. نجو الاخرين يعني اللي نشوفوهم ثاني في الرابور دو كوز الاخر. عندي نشوفوا كوم puisque étant donné que. هنا نقلبوا كوم واش نديروا موراها لا دوزيام فراز كوم Nadir passait trop de temps sur sa tablette ونديروا virgule le père ولا son père était inquiet. Voilà, puisque Nadir passait trop de temps sur sa tablette, virgule, son père était inquiet. Ou bien, étant donné que Nadir passait trop de temps sur sa tablette, son père était inquiet. شفتوا هذو كاع يجوا في لو رابور دو كوز يعني اللي خيرناها نشوفوا ولكن شوفوا غير الوضعيه تاع لي دو فراس هنا وين الواحد يكون ذكي. خلاص في لو رابور دو كونسيكونس راح نبداو بلا دوزيام فراز ومن بعد نديرو لا بروميير. شوفوا كاع هادو واردين باش يجوا في لو رابور دو كونسيكونس. اي لا دوزيام فراز اللي هي Nadir passait trop de temps sur sa tablette دونك نديرو دونك هذا الاحتمال الاول لو بير ايتي انكي يعني اللي راه داير تاع دونك يدير وحده في هذا. صايي نعاودو لا ميم شوز نديرو لا دوزيام فراز سي بيان كو
de sorte que alors par conséquent كاين مازال هادو يعني البعض دونك هادو هما فيما يخص الرابور دو كوز نخيرو وحده في ذو لا كونسيكونس وحده في ذو وكل وحده على نقطه. نفوتو لا 9e consigne. هنا عندي Nadir et son père sortir jouer ensemble conjugue. Alors c'est la conjugaison. Conjugue le verbe mis entre parenthèses اللي هو sortir au présent puis au futur simple de l'indicatif. هذه sur un point يعني نص نص. هنا عندي regardez sortir au présent. الحاجه الاولى نشوفوا le sujet واش هو le pronom personnel le substitut grammatical qui change qui remplace Nadir et son père. نعرفوا بلي Nadir et son père ou bien il avec s. هذه هي في البريزون. كيف نديرها في البريزون واش ندير Nadir et son père sortent avec un t jouer ensemble. في الفيتور واش ندير Nadir et son père sortiront او ان تي ار او ان تي jouer ensemble. هذا فيما يخص لا question de conjugaison. نجو la 10e question اللي هي complète cet énoncé par les mots suivants vit, soutient, tablette, réalise. C'est un verbe. Ça y est. هنا هوينا les lacunes. Alors grâce au باش نديرو فيه هادو de son père Nadir que la vraie quoi la vraie se trouve en dehors de ça quoi. Alors هادو رايحين نشوفهم. Alors grâce au soutien الدعم بفضل الدعم de son père. هنايا هاي ويلا grâce au soutien de son père Nadir réalise que la vraie vie se trouve en dehors de sa tablette. هذا فيما يخص كاع les questions de compréhension. La situation d'intégration هذه راح نخصص لها فيديو كامل ليها. علاه؟ باش نعطيكم لي كريتير ولي زانديكاتور، نعطيكم الاسرار كيفاش تجيبوا نقاط فيها لانها على 7 نقاط كما راكم تشوفوا. ونعطيكم اون برودكسيون اكريت اكزامبل. نكتب لكم وضعيه تكون نموذجيه اللي منها تنجموا نتوما ثاني تكتبوا الوضعيات نتاعكم. صحيح، نتمنى نكون افدتكم. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.